السلام علیکم۔ آج ہم انشاءاللہ سورۃ الفجر کو پڑھیں گے اور اس کے الفاظ اور تلفظ کو سیکھ کر ٹھیک طور پر ادا کرنے کی کوشش کریں گے۔ تو یہ چلتے ہیں سبق کی طرف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والفجر، یہ اچھی طرح سن لے اس کو، والفجر۔ کچھ دوست اس کو والفجر پڑھتے ہیں، فجر، ٹھیک ہے، وہ جیم پر زبر پڑھ دیتے تھے، تو جیم پر زبر نہیں ہے، جزم ہے، تو اس کو والفجر اس طرح پڑھیں گے، ٹھیک ہے۔ ولیال عشر، ولیال عشر، والشفع والوتر، والشفع والوتر، واللیل اذا یسر، واللیل اذا یسر، هل فی ذلک قسم لذی حجر، هل فی ذلک قسم لذی حجر، ألم تر كيف فعل، ألم تر كيف فعل ربك بعاد، إرم ذات العماد، إرم ذات العماد، التي لم يخلق مثلها في البلاد، وثمود الذين جابوا الصخر بالواد، وفرعون ذي الأوتاد، وفرعون ذي الأوتاد، الذين طغوا في البلاد، الذين طغوا في البلاد، فأكثروا فيها الفساد، فأكثروا فيها الفساد، فصب عليهم ربك سوط عذاب، إن ربك لبالمرصاد، إن ربك لبالمرصاد۔ ایک چیز یاد رکھیں، جس چیز کے نیچے زیر آ جائے وہ اس کو زیر کے ساتھ پڑھا جائے تو وہ موٹا نہیں کیا جاتا اس کو۔ مر یہاں پر مر صاد ہوگا، ٹھیک ہے۔ فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَبْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَّمَهُ فَيَقُولُ رَبِّي أَكْرَمَنِ، وَأَمَّا إِذَا مَبْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ فَيَقُولُ رَبِّي أَهَانَنِ، كَلَّا بَل لَّا تُكْرِمُونَ الْيَتِيمَ وَلَا تَحَاضُّونَ عَلَى طَعَامِ الْمِسْكِينِ، وَتَأْكُلُونَ التُّرَاثَ
أكلا لما وتحبون المال حبا جما وتحبون المال حبا جما كلا إذا دكت الأرض كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يقول يا ليتني قدمت لي حياتي فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راغية مرغية فادخلي في عبادي وادخلی جنتی. اب ہم پیچھے سے ایک مرتبہ پڑھ لیتے. بسم اللہ الرحمن الرحیم. والفجر ولیال عشر، ملا کر بھی پڑھ سکتے ہیں. والفجر ولیال عشر والشفع والوتر واللیل اذا یسر هل فی ذلک قسم لذی حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد. فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين
وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمًّا وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا كَلَّا إِذَا دُكَّتِ الْأَرْضُ دَكًّا دَكًّا وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا وَجِيءَ يَوْمَئِذٍ بِجَهَنَّمَ يَوْمَئِذٍ يَتَذَكَّرُ الْإِنسَانُ وَأَنَّى لَهُ الذِّكْرَى يَقُولُ يَا لَيْتَنِي قَدَّمْتُ لِحَيَاتِي فَيَوْمَئِذٍ لَا يُعَذِّبُ عَذَابَهُ أَحَدٌ وَلَا يُوثِقُ وَثَاقَهُ أَحَدٌ يَا أَيَّتُهَا النَّفْسُ الْمُطْمَئِنَّةُ ارْجِعِي إِلَى رَبِّكِ رَاضِيَةً مَرْضِيَّةً فادخلی فی عبادی وادخلی جنتی۔ صدق اللہ العظیم۔ آج کا ہمارا سبق ختم ہوتا ہے، انشاءاللہ نئی ویڈیو میں نئے چیپٹر کے ساتھ حاضر ہوں گے۔ اب تک کے لیے اجازت، اللہ حافظ۔